بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على خاتم الأنبياء وإمام المرسلين محمد صلى الله عليه وسلم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بعد ما كملنا لو فيلم دي زاسكوميكوتا في هذا الفيديو راح نديرو quelques questions liées à la leçon des ascomycota ونريبونديو عليهم bien sûr. نبداو على بركة الله. مع البروميير كيستيون قال لك quel type d'appareil végétatif retrouve-t-on chez les ascomycota. كنا شفنا في البارتي الاول نتاع لو كور نتاع لي زاسكوميكوتا l'appareil végétatif وتعرفنا باللي كاين دو تيب d'appareil végétatif chez les ascomycota. Premier type هو thalles mycélien septé ramifié. Deuxième type هو thalles levériforme ولا unicellulaire. Donc هادو هما les deux types تاع l'appareil végétatif اللي كاينين واللي نلقاوهم في لي زاسكوميكوتا. Deuxième question قال لك quel mode de vie caractérise cet embranchement. عرفنا بزاف دي مود دو في بارازيت سابروفيت اي تو. في هاد الفيلم ولا هاد لومبونشمون نتاع لي زاسكوميكوتا il y a trois modes de vie parasite saprophyte et symbionte. قالك donner un exemple pour chaque mode. Pour le mode de vie parasite عندنا بزاف نقدروا نقولوا en titre d'exemple pneumocystis carinée. هذا champignon parasite من لي زاسكوميكوتا وتعرفنا عليه en détail في الفيديوهات السابقة. عندك تاني ليرغو دو ساغل. عندك تاني كورديسيبس سينوسيس. هادو كامل بارازيت نقدروا نديروا اي واحد من هاد الثلاثه comme un exemple pour le mode de vie parasite عند les ascomycota. نروحوا تاني المود دو في سابروفيت. عندنا ليكزامبل نتاع الكونديدا هذا كامل شرحناه في الفيديوهات السابقه. وتاني عندنا اخر مود دو في هو سيمبيونت كيما لي تروف. لي تروف شفنا بزاف لي تروف نتاع لي زاسكوميكوتا اللي يكون مود دو في نتاعهم سيمبيونت كيما تروف دو ديزير ولا ترفاس اللي نعرفو حنايا يدير سيمبيونت مع لي راسين نتاع الشيح في الصحراء على بها يقولولو تروف دو ديزير شغل comme un nom vernaculaire. نروحو troisième question. قال لك les ascomycota sont des champignons évolués. Pourquoi? Alors les ascomycota sont des champignons évolués. Les ascomycota sont des champignons évolués parce qu'ils possèdent les caractères suivants. Les هما thalles mycélien septé. Par contre, les champignons inférieurs, les moins évolués par rapport aux champignons supérieurs, عندنا thalles mycélien siphonné. Mais هنا عند les ascomycota acquis un nouveau caractère اللي هو thalles mycélien septé. وتاني عندنا des spores exogènes comme les conidies. تاني عندنا des spores immobiles ou l'indépendance de la vie aquatique. هادو كامل يبينوا بلي le phylum des ascomycota ولا les champignons تاع هاد le phylum sont évolués. D'accord. Quatrième question, قالت لك pourquoi la dénomination نتاع ascomycota علاه سماوهم ascomycota بالتحديد. دونك هذه ascomycota مقسومه دو بارتي عندنا اسكو وعندنا ميكوتا.
كما قلنا سابقا كانوا يقولوا لهم اسكوميسات. هذه الميكوتا ولا الميسات، ميسات كانت تعبر على كلاس، وميكوتا فيلوم. هذيك بكري كانت لا دينوميناسيون تاعها اسكوميسات، مي دوكا ولات اسكوميكوتا. دونك هذيك ميكوتا كما تعرفنا في الفيديوهات السابقه على جينيراليتي على لي شامبينيون ولا ميكولوجي اي تو، قلنا باللي ميكوتا تعني فيلوم. كل ما شفنا ميكوتا في اخر الكلمه معناتها هذيك الكلمه عباره على فيلوم، فيلوم ولا ديفيزيون ولا امبرونشمون. هذه كاينه في لي لوا نتاع لا نومونكلاتور، sauf une exception. toujours اي رجل عندها exception، مي اون جينيرال عندنا ميكوتا معناتها فيلوم ولا ديفيزيون ولا امبرونشمون. دونك هاد الميكوتا باش تبين باللي هاد لاسكوميكوتا امبرونشمون. دونك تخلصنا من لان دي دو بارتي نتاع هاد لو مو. نروحو لاسكو. اسكو علاه حطوا هاد الكلمه نتاع اسكو اصلا واش تعني؟ عندنا لا كارactéristique déterminante de ce groupe fongique et le ascus. على بها زدنا هاد الكلمه نتاع اسكو. واش معناتها اسكوس؟ du grec askos qui signifiait sac, qui est une structure sexuelle microscopique dans laquelle les spores non mobiles appelés ascospores sont formés. Donc هاد les champignons اللي جمعناهم تحت الاسم تاع اسكوميكوتا عندهم une structure sexuelle فيها لي سبور نتاعهم اللي يكونوا non موبيل immobile ويقولوا لهم لي زاسكوسبور. هاد الصاك هذا ولا هاد لاسكوس ولا هاد لاسكوس كما يقولوا له لي غريك هو كاين عند بريسك كامل لي زاسكوميكوتا. على بها زدنا هاد الاسكو. دونك اسكوميكوتا هو ديفيزيون ولا امبرونشمون ولا فيلوم يجمع دي شامبينيون عندهم ان كاركتير ديترمينون هو لاسكوس ولا لاسكوس. على بها سماوها اسكوميكوتا. دونك هذه هي ليستوار وهذه هي المرجع ولا السبب تاع لا دينوميناسيون تاع اسكوميكوتا. Cinquième question, قالك définir l'asque ou quel phénomène divisionnel est à son origine. Donc la définition d'un asque est une cellule reproductrice caractéristique des champignons ascomycota, bien sûr, à l'intérieur de laquelle se forment en général 8 spores. يقولوا لهم ascospores. وهما دي سبور اندوجين ولا تقدروا تلقاو المون تاع اندوسبور معناتها سبور اندوجين issu de la reproduction sexuée bien sûr. الريزولتا نتاع لا reproduction sexuée عند لي زاسكوميكوتا surtout troisième sous-phylum نتاع لي بوزيزوميكوتينا اللي عنده دي fructification sexuée pour assembler Ascomycota. Ou les 4 types de fructification chez les Ascomycota, fructification sexuée bien sûr, qu'on a résulte la reproduction sexuée, كامل فيهم l'asque. داخلو ascospore, 8 spores, donc 8 ascospores. كيما قلنا هاد لي سبور اللي داخل هاد l'asque résultat d'une méiose qui est un mode de division cellulaire كامل نعرفو conduisant à réduction de moitié du nombre de chromosomes de chaque cellule fille. Donc en général هذا هو l'asque.
لاصق سيلول reproductrice ولا عبارة على sac. وقلنا توجور بيان سور يخص غير لي زاسكوميكوتا جامعينهم كامل لي شامبينيون اللي عندهم اناسك. عند لي شامبينيون عند لو فيلوم دي زاسكوميكوتا. وبيان سور هاد الساك هازلنا لي زاسكوسبور presque 8 ascospores issus de la reproduction sexuée et résultent d'une méiose. D'accord. En général, nous avons 8 spores dans un asque. هذه هي la définition نتاع l'asque. Pour le phénomène divisionnel qui est à son origine, c'est la donjardie ascogène. قلنا باللي هذاك الفيلامون ميسيليان ديكاريوتيك اللي ينتج لنا après la reproduction sexuée et tout يخي تصرالو ليلونغاسيون وليلونغاسيون هذيك تكون باغ ميوز. دونك تصرى ليلونغاسيون ولا لالونجمون نتاع هادوك لي فيلامون ديكاريوتيك باغ mitose conjuguée. D'accord. Mais à un certain moment كما شرحت من قبل هادشي كامل كاين في الفيديو السابقين. à un certain moment راح تحبس لالونجمون نتاع هاديك ولا هذاك الفيلامون ديكاريوتيك. واش راح يصرى في القمه؟ راح يتشكل لاسك في القمه نتاع هاد الفيلامون ديكاريوتيك. وهذيك الفينومين اللي تساعدنا على لا فورماسيون نتاع هذاك لاسك يقولوا لها لا دونجاردي اسكوجين ولا ايف اكروشي ايف دونجارديان اي تو هادو كامل. مي l'essentiel phénomène divisionnel qui est à son origine à la lasque, c'est la donjardie ascogène. D'accord. Donc, sixième question. Sixième question, je dis quel type de fécondation retrouve-t-on chez les ascomycota? الإجابة عليه هي إنه on retrouve chez les ascomycota deux types de fécondation. اللي هما premier type de fécondation l'autogamie اللي شفناها بزاف. وتاني نقدروا نلقاو la somatogamie. Certains sont homotaliques, d'autres sont hétérotaliques. Homotalique معناتها تصرى la fécondation entre deux filaments identiques, donc deux filaments de même signe. وعندنا hétérotalique bien sûr hétéro معناتها مختلفين, donc ça la fécondation entre deux filaments mycéliens de signes opposés. هادو كامل كنا شرحناهم من قبل وكنا فتنا على دي زيكزامبل عندهم هاد التيب تاع فيكونداسيون عند لي زاسكوميكوتا. نروحو 7e question. Quel est le résultat visible de la reproduction sexuée? Le résultat visible de la reproduction sexuée est la fructification bien sûr. هذا ما كنت نقول فيها. يقولها fructification ou la ascocarpe. D'accord, ascocarpe. Presque معناتها les fruits des ascomycota ou les fruits à un asque. مي هاد الكلمة تاع اسكوكارب كما كنت شرحت من قبل ما يقولولهاش ما ولاوش يقولوها بزاف باسكو تجي غالطة باسكو كارب هذيك نورمالمون معناتها فخوي دونك لي شامبينيون ما عندهمش فخوي وهذه سي اون فركتيفيكاسيون ماشي دونك لي فري ماشي فري فخوي. لي فري فخوي يكونوا عند لي زونجيوسبيرميت وعند لي بلانت سوبيريور. certains scientifiques ولا ميكولوج فضلوا انهم يقولوا له اسكوم ولا fructification des ascomycota. شرحت هذا الشيء كامل من قبل. ابري هنا واش قالك؟ قالك quels sont ces types.
معناتها وشنو هما لي تيب نتاع هاد الريزولتا فيزيبل نتاع لا ريبرودكسيون سيكسوي اللي هي فركتيفيكاسيون سيكسوي تاع لي زاسكوميكوتا. قالك كال سون سون تيب، قلنا باللي كاين 4 types de fructification sexuée. Ces types sont apothésie, clistotès, périthèse et locule. قالك que définissent-ils؟ هما عبارة على formation fertile et formation stérile. La formation fertile هي les asques organisés en iminium. L'iminium هي la formation fertile كيما عرفنا من قبل. و la formation stérile يقولوا لها paraphyse formée par les filaments haploïdes وكأنها تجي en périphérique et tout باش تحمي l'iminium ولا باش تحمي la formation fertile نتاع هذيك لا fructification. اصلا لا fructification جات باش تحمي باش تبروتيجي لي سبور نتاعنا، وهذا تاني يبين لنا ليفولوسيون نتاع هاد لو فيلوم دي زاسكوميكوتا انه عندها fructification. هذا تاني من les caractères les binuna l'évolution des champignons appartenant au phylum des Ascomycota. C'est la fructification. سينا باش نقولوها في troisième la réponse نتاع troisième question. Mais لازم نحطوها في راسنا باللي c'est un caractère d'évolution. نروحو ل8e question. قالك tous les Ascomycota forment une fructification. Est-ce vrai? Justifié. Bien sûr, la réponse est non. Ce n'est pas tous les Ascomycota forment une fructification. Mais chez les champignons تاع الفيلوم des Ascomycota عندهم une fructification. علاه la justification parce que قرينا في les cours باللي l'Ascomycota تكون من 3 sous-phylums Taphrinomicotina, Saccharomycotina et Pezizomycotina. Pour les 2 sous-phylums Taphrinomicotina, Saccharomycotina n'ont pas la fructification, sont ascocarpes. ما عندهمش fructification. و presque la majorité ولا إذا ما مش كامل عندهم تال l'uviriforme unicellulaire. وين تظهر la fructification et l'ascocarpe ou la lascome عند le sous-phylum des Pezizomycotina برك. donc من 3 sous-phylums تاع لي Ascomycota عندنا غير le sous-phylum des Pezizomycotina qui possède des ascocarpes ou la des fructification. donc ماشي كامل les Ascomycota عندهم une fructification. ou bien sûr les Taphrinomicotina et les Saccharomycotina moins évolués que les Pezizomycotina. رانا مرت بينهم من le moins évolué حتى le plus évolué. donc le Pezizomycotina هو ce phylum le plus évolué على les 2 sous-phylums اللي قبلو في le phylum تاع les Ascomycota. و bien sûr من l'évolution تاعو ديجا راه عنده ascocarpe عنده fructification اللي هي من les caractères qui témoignent l'évolution du phylum des Ascomycota. نروحو ل 9e question. قالك quel type de filament mycélien constitue la fructification chez les Ascomycota. كما شرحت من قبل la fructification عند les Ascomycota تتكون لنا من 2 formations, formation fertile et formation stérile. donc تتكون لنا من 2 types de filaments. d'accord. on a قالك quel type de filament
mycélien constitue la fructification chez les ascomycota. Il y a deux types de filaments mycéliens constituent la fructification chez les ascomycota. Ou chez Homa. Ou bien sûr, qui ont la fructification des ascomycota, on a le phylum des Peusiomycotina. Donc, les deux types de filaments, Homa. Premier type, les filaments haploïdes, يقولوا mycélien primaire, à un chromosome, bien sûr, haploïde. هذا هو اللي يشكل لنا la formation stérile, يقولوا لها paraphise, كما شرحنا من قبل. و deuxième type هو les filaments dikaryotiques, اللي في الصومي تاعهم كامل كما قلنا وشرحنا من قبل يتشكل لنا لاسك اللي داخلو لي زاسكوسبور. دونك هاد لي فيلامون ديكاريوتيك يقولوا لهم ميسيليان سكوندير ينجونا ابري لا ريبرودكسيون. لونسومبل نتاع لي زاسك يشكلوا لنا ليمينيوم لا فورماسيون فيرتيل. دونك هذه هي لا فركتيفيكاسيون تاعنا ولي فيلامون اللي يشكلوا هاد لا فركتيفيكاسيون. و لي تيب دي فورماسيون اللي كاينين في هاد لا فركتيفيكاسيون. نورمالمون جاوبنا على كلش. نفوتو للكيستيون اللي وراه كومون ايفولوي لا فركتيفيكاسيون دي اسكوميكوتا. بون شفنا في لي كور اللي فاتو دو تيب ديفولوسيون نتاع لا فركتيفيكاسيون دي اسكوميكوتا. هذا هو البروميير تيب ديفولوسيون دو لا فركتيفيكاسيون دي اسكوميكوتا عند لي بوزيزا. وكما شرحنا من قبل هاد ليفولوسيون ولا هاد البروميير تيب ديفولوسيون راح يكون سور لا تير. Par contre, دوك نشوفو deuxième type d'évolution نتاع la fructification des ascomycota راح يكون souterrain، راح يكون تحت الأرض. deuxième type d'évolution. Ou bien sûr, deuxième type هو le plus évolué على هاد premier type كما شرحنا من قبل. باسكو بعد ما تولي تغوص تحت الارض راح يكونوا لي زورغان دو ريبرودكسيون تاع هذاك شامبينيون بلو بروتيجي. وكل ما زادت لا بروتيكسيون تاع لي سبور تاع هذاك شامبينيون ولا هذاك ليسبيس راح يكون بلو ايفولوي كو ليسبيس الاخر. داكور. ومن بعد تاني راح توصل حتى وين دير سيمبيوز مع les racines نتاع certains plantes comme les truffes et tout. هذا كامل يبيننا l'évolution نتاع les champignons des ascomycota. وهذا هو deuxième type d'évolution de l'apotécie ou de la fructification des ascomycota عند l'ordre des Peuzézales, exactement la famille des tuberacées. وشرحها بالتفصيل في الكور اللي درتهم في الفيديوهات السابقة. دونك هذا هو دوزيام تيب ديفولوسيون. دونك عندنا دو تيب ديفولوسيون دي فركتيفيكاسيون دي اسكوميكوتا. وهاد لا فامي دي تيوبراسي هي لا فامي لا بلوز ايفولوي في هاد لوردر دو بوزيزال ولا الفيلوم دي بوزيزوميكوتينا. دونك كل ما رحنا l'espèce le plus évolué كل ما الليمينيوم يكون بروتيجي لداخل وتكون لابوتيسي مغلوقة وتكون لا في ايبوجي ولا سوتيران. دونك هاد لو باساج من لا في sur la terre ولا على la surface du sol إلى غاية الوصول إلى هاد لا في سوتيران وهاد لا بروتيكسيون كامل. هذه هي ليفولوسيون. دونك هاد باغ اكزومبل هاد ليسبيس توبر ميلانوسبورم كما شرحنا هو لو بلوز ايفولوي على هادو كامل، على جينيا على هذا كامل هو لو بلوز ايفولوي وعنده انتيري في l'alimentation تاني بيان سور. نروحو ل 11e question
قال لك citer dans chaque sous-division ou la sous-phylum un champignon pathogène pour l'homme. Donc, on a fait 3 sous-phylums ou 3 sous-divisions. عند les ascomycota, les Taphrinomicotina, Saccharomycotina, Peusiomycotina. هذو très important, لازم نحفظهم. عندك Taphrinomicotina, le champignon pathogène نتاع عند les Taphrinomicotina قريناه غير هو Pneumocystis carinii. ياتاكي les poumons عند l'être humain et tout. قريناه en détail, ارجعوا للكور. عند ce phylum دي Saccharomycotina عندنا les candida albicans. بعد ما قلنا champignon candida هتكون تعيش en saprophyte مع l'être humain et tout, mais كاين دي كونديسيون وين يكونوا هاد لي champignons pathogènes وكاين des facteurs qui favorisent les maladies اللي تبروفوكيها les candidats. Bien sûr, les immunodéprimés et des autres facteurs قريناهم في الكور. ارجعوا للفيديوهات السابقة تفهموا en détail. هنايا رانا نديرو ريزومي على كاع واش قرينا وعلى دي كيسيون قادرين يطيحوا لنا في ليكزامان وعلى حوايج مهمين تاني لازم يكونوا في راسنا على الفيلوم دي زاسكوميكوتا. بعد ما قلنا عند لو شامبينيون باثوجين عند لي ساكاروميكوتينا هو كانديدا البيكان. هذا ان اكزامبل من لي شامبينيون كانديدا اللي ديرنا الكانديدوز اي تو اي دي زوتر مالادي بروفوكي باغ شامبينيون كانديدا. عندك تاني بوزيزوميكوتينا، اسبرجيلوس. عندنا لاسبرجيلوس ماهوش مليح تاني لاتر اومان. عندك ديرماتوفيت تاني. عندك بينيسيليوم، البايسيلوميس. هادو كامل دي شامبينيون باثوجين pour l'homme من le sous-phylum des Peusiomycotina. نروحو للدوزيام question. Quels sont les ascomycota intéressants pour la production de médicaments؟ بعد ما شفنا les ascomycota ou les cours بعد ما قريناهم en détail ou surtout les espèces اللي يهمونا. Les ascomycota intéressants pour la production de médicaments sont Claviceps purpurea. هذا شفنا بزاف دي ميديكامون يخدموهم من Claviceps purpurea. Pourtant راه toxique, mais la toxicité ما هي إلا question de dose برك. أكيد شيء إذا زاد عن حده انقلب إلى ضده، وأكيد أي حاجة عندها اون سوي ولا عندها قيمة معينة، وإلا كانت تحت هذيك القيمة بون راح يكون مفيد، بصح وإلا تعدى هذيك القيمة راح يكون توكسيك. دونك لا توكسيسيتي سي اون كيستيون دو دوز برك. سي سا لو رول نتاع الفارماسيان. نتعاملوا مع سبستانس نشوفوا اسك تفيد ولا ما تفيدش، ونشوفوا واش دير. قادرين نستعملوها كوم ميديكامون بيان سور، نديو الاحتياطات نتاعنا كامل ونشوفوا وندرسوا هذيك سبستانس ولا دوز تاعها توكسيك ولا دوز نورمال ايتو. ولازم نعرفوا كيفاش لا دوز اللي تتمد في اليوم وكيفاش نقسموها باش ياخذها هذاك الباسيون. كما قلنا كلافيسيبس بوربوريا يخرجوا منه دي ميديكامون. وتاني عندنا كورديسيبس سينونسيس مفيد بزاف، يخرجوا منه تاني دي ميديكامون ولا ميم سي يتكل كيما هكذاك برك مليح، يعالج بزاف امراض كيما l'hypercholestérolémie. هاد الكورديسيبس سينونسيس تاني كان يستعمل في الميديسين تراديسيونال شينواز،
ومهم بزاف وعنده بزاف مزايا، انتي اوكسيدون، ايبو كوليستروليميون، بزاف مزايا في هاد الشامبينيون مليحه بزاف. دونك هاد الشامبينيون لي شامبينيون اللي ينتميو لي زاسكوميكوتا qui sont intéressants pour la production de médicaments ou là pour intérêt تاني nutritionnel. وتاني عندنا في لي زاسكوميكوتا منساوش لي تروف. لي تروف sont intéressants في l'alimentation وفيهم بزاف مواد ملاح لورغانيزم، يهمو في لا كرواسونس نتاع لي زونفون اللي عندهم بروبليم ولا في لا كرواسونس. تاني مليح يفتح لابيتي، ينشط، لاكساتيف. هادو كامل باغ اكزومبل كاين في لي تروف دو ديزير ترفاس. وبزاف تاني دي تروف كاينين ملاح لا سونتي نتاع لاتر هومان، لي تروف نوار اي تو. هادو هما لي زاسكوميكوتا نورمالمون انتريسون بور لا برودكسيون دو ميديكامون اللي كنا قريناهم وشفناهم من قبل في لي كور ولا في لو كور تاع الفيلون دي زاسكوميكوتا. نروحو لاخر كيستيون في هاد لي كيستيون الخاصين بلو فيلون دي زاسكوميكوتا، وهو يقالك سيتي ان اسكوميكوتا توكسيك. واكيد معروف هاد لاسكوميكوتا توكسيك شكون هو، قرينا عليه بالتفصيل الممل وفهمناه بيان وعرفنا عليه توكسيك ولي مالادي اللي يديرهم، عرفنا كلش عليه، عرفنا حتى ليستوار نتاع لا نوميناسيون تاع هاديك لا مالادي، عرفنا لي سوبستانس كي سون توكسيك، عرفنا كلش. وعرفنا تاني بلي يقدروا يخرجوا منهم دي ميديكامون وهذيك السوبستانس اللي يخرجوا منهم لي ميديكامون. واهم شامبينيون انا يجيني في هاد الفيلم نتاع لي زاسكوميكوتا باسكو تري امبورطون، هو توكسيك بصح نقدروا نخرجوا منه دي ميديكامون، يدير دي مالادي بصح تاني مهم. دونك فيه لي دو او ميم طون، فيه الحاجه كوتي بوزيتيف اي كوتي نيجاتيف اللي هو اكيد لو كلافيسيبس بوربوريا. وش يسبب لنا؟ قالك كو كوزتيل il cause l'ergotisme. L'ergotisme هي عبارة على intoxication par هاد champignon. وكيفاش يعبر عليها الجسم؟ اكيد اي انتوكسيكاسيون باغ شامبينيون ولا راح دير لنا دي تروبل ديجستيف، مي ماشي كامل وماشي اوبليغاتوارمون انو تكون دي تروبل ديجستيف، بيان سور ماشي لازم، وكامل واي راجل عندها دي زيكسيبسيون. مي اون جينيرال راح يكون الاعراض نتاع هاد الانتوكسيكاسيون trouble digestif puis passe à des troubles nerveux. دونك يولي كاين دي troubles nerveux بسبب هاد l'ergotisme ولا l'intoxication par le champignon de Claviceps purpurea. وهذا كامل شرحناه في الفيديو السابقه. دونك هذا كوم ريزومي برك، اللي حب يفهم اون ديتاي يرجع للفيديوهات السابقه. وثاني هاد شامبينيون يسبب لنا لا غونغرين، وشرحت لا غونغرين وش هي من قبل. ارجعوا للفيديوهات السابقه تفهموا، اللي ما تفرج لهمش يرجع يتفرج لهم. دونك هاد شامبينيون كلافيسيبس بوربوريا هو شامبينيون توكسيك في الفيلوم دي زاسكوميكوتا اي كوز ليرغوتيزم اي لا غونغرين. ما حبيتش نطول بزاف في هاد لا فيديو، على بها ما شرحتش اون ديتاي، مي حاولت نجاوب على كاع لي كيسيون اللي راهم مكتوبين هنايا باش اون ريزوم هاد الفيلوم دي زاسكوميكوتا ونشوفوا سكيل فو روتونير اي تو، ومن بعد باش نمروا لو فيلوم دي بازيديوميكوتا ونكملوا pour les champignons
سوبيريور نكونوا قريناهم كامل. دونك وصلنا لنهاية الفيديو. إن أصبت فمن الله وإن أخطأت فمني ومن الشيطان. إن شاء الله يكون فادكم هاد لا فيديو. نتلاقاو في الفيديو القادم إن شاء الله. بون كوراج، سلام.